سن یاریمین قاصدی‌سن، خیالینا دئییرم، بیر خیال ائت. سن یاریمین قاصدی‌سن، ایلن سنه چای دئمیشم. ایلن سنه چای دئمیشم. خیالینی گؤندریبدیر، بس کی من آخ وای دئمیشم. آخ گئجه‌لر یاتمامیشام، من سنه لای‌لای دئمیشم. سن یاتالی من گؤزومه اولدوزلاری سای دئمیشم. هر کس سنه اولدوز دئیه، اؤزوم سنه آی دئمیشم. برای عزیزمون، همهٔ ایران نمی‌گم، همهٔ رسانه‌های تهران، رسانه‌های جای دیگه جمع شدن، تیمتونو بزنن. از همه جا، از تلویزیون بگیر، مجری بگیر. قارداشین دونیاسی‌سان، آنامین آناسی‌سان.